الحديث الثاني والثلاثون عن أبي سعيد سعد بن مالك بن سنان الخدري رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: لا ضرر ولا ضرار. حديث حسن رواه ابن ماجه والدارقطني وغيرهما مسندا. ورواه مالك في الموطأ عن عمرو بن يحيى عن أبيه عن النبي صلى الله عليه وسلم مرسلا فأسقط أبا سعيد، وله طرق يقوي بعضها بعضا. حديث 32 عن أبي سعيد الخدري رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: لا ضرر ولا ضرار. حديث حسن رواه ابن ماجه وغيره. اج ابو سعید خدری خود جرازیبت اد بیجتن پیغمبری صلاف لبن گوت بلا کس زیان نکد و کس برسوا زیان جیب زیان ندد. ابن ماجه ود گوهزت. اف حدیثه ایکش مزنترین بناخه و قاعده اصولی دست نشانت کد. لو او جیت ایت هجمارتن ایکش حدیثت گرنگ و کم کر. پیغمبر صلاف لبن تید آشکرات کد کو بچرنگا نابد ضرر و زیانش مروف مسلمان پیدا ببد. وکی آشکرا پیغمبر صلاف لبن اد سیاق حرام کرنا زیان دا دو پیوابکار اد اینت ضرر و ضرار. و زانا و شروع حدیثه هجمارکا جداهیت نابرا وان هر دو پیوادا دست نشانت کن. یکیش وان اوه ضرر او زیانه یا دستپیکش کسکی پیداد بد. یعنی نابد بو مروف مسلمان او کارک وصا بکت زیان پی بگهته کسکی دی. و ضرار او کاره یه پشکداری تیدا هبت. یعنی او زیانه یاش دو کسا پیداد بد. و مقصد پی اوه دمی کسک کارکی اتکت زیان پیدگهته ایکی دی بو یدی نابتن او جی کارکی بزیان بکت دا برسوا زیانا یدی پی بدد. معنی زیان به زیان نایت زفراندن و ضرر رنگێکی زۆرداریەیە و ئاشکرایە کو خودێ زیان و ضرر و زۆرداری حرام کریە. و زیان کوت ئەسڵدا دژی مفایە دو ڕەنگێت وێ هەنە. ئێک ئەدبت کەسێک کارێکی بکەتن و ئارمانجەوی پێ ئەو بتن ئەو زیانە پێ بگەهینتە خەلکی و گومان تێدانینە کو ئەڤە کارێکی حرامە. دوو ئەدبت ئەو کارێکی بکەتن و ئارمانجەوی ئەو نەبت زیان پێ بگەهتە کەسێ بله وصا چه ببتن اش بر کاری زیان پی بگهده کسا که دی و او جی کاره که چه نابت و یه درست نینه. زانایت اصول بناخه که گشتی یه گرنگ کشوه حدیثه ورد گرن. کرتی اوی اوه نابت بو کسا کی کاره که وصا بکت زیان پی بگهده ای که دی و اگر ای کی کاره کر زیان پی گهشته ای که دی ادویت او بیت خرامت کرن و نابت بوی زیان گهشتیه رابط برانبر وê çendê ew jî ziyanê bigehînteyê dî. Bo nimûne, eger mirovekî kare kir bo egera hindê bîstanê êkî xirab bibit, dê ji ête xwastin ku ew xerameta yêdî bidet. Ne ku yêdî rabitin ew jî bîstanê yê êkê xirab ket. Çunkî ziyanê bi ziyanê çareser nabit. û vî binaxeyê giştî gelek çeq ji çin. Ji wan bo nimûne ziyan edvêt neyête kirin û ziyanê bi ziyanê ranabit. و زیانا مزنتر به زیانا بچیکتر ایت لادان و تحمل زیانا تایبتت ایت کرن دا زیانا گشتی پیدا نبد و پالدانا زیانه بری بدست مفایت ایت و کفناتی زیانه و درست ناکت و حتی دیماهیه. و جوی حدیث آشکرات بتن که خود وی تشتیش مروی نخوازد یه زیانا وی تدا هبت. یعنی اگر هاتو کارک جوان کارا یت خود سر مروی فر کرین بو اگر هند زیانک به بگهتوی او کار اجوی نایتا داخواست کرن. وکی مروفکی اگر ای شکل هبت و خرابت بوی آوب کار بینت سرشیشتن واجب و دستنویج السروی نابد بلکه او ده تیمم کرد. مفاید حدیثه ایک اف حدیثه بناخه که گرنگ فقهی بو ما دست نشانت کرد او جی اوه زیانش کسه که نایتا قبیل کرن. دو چنابت بو مروی کارکی بکت زیان په بگهته کسی هر وصا چنابت او برسوا زیان به زیان کادی بدد. سه زیان که هی یا حقه وکی به جه اینانا حدود شرعی بو نمونه مروفک یکی بکشت. Vêca deshelat wî pêş ve yê pêş yê dî ve bikujitin, eve nakeftet bin wê ziyana heram de.